اسٽار وائس نيوز ۾ خبرن جي سلسلي کي جاري رکندي اوهان کي ڪپري موري کان خبر ڏيندا هلون ته اڳوڻو M N A Badin chief Sardar Kamal Khan Chang سندس فرزند سردار نويد ڪمال خان چانگ عيد جي ٽئين ڏينهن ڳوٺ گنور خان چانگ ۾ پهچي ڪامريڊ گل محمد چانگ جي ڀاء مرحوم محمد اسحاق چانگ جي وڇوڙي تي گهري ڏک جو اظهار ڪيو. ان موقعي تي رئيس ميار خان چانگ، رئيس سلطان احمد چانگ، محمد بخش چانگ، عارب خاصخيلي، امير بخش چانگ ۽ ٻيا معززين پڻ موجود هئا. لاڙ وائيس جي ناظرين کي ڪپري موري کان خبر ڏيندا هلون ته اڳوڻو M N A Badin chief Sardar Kamal Khan Chang سندس فرزند سردار نويد ڪمال خان چانگ عيد جي ٽئين ڏينهن ڳوٺ گنور خان چانگ ۾ پهچي ڪامريڊ گل محمد چانگ جي ڀاء مرحوم محمد اسحاق چانگ جي وڇوڙي تي گهري ڏک جو اظهار ڪيو. ان موقعي تي رئيس ميار خان چانگ، رئيس سلطان احمد چانگ، محمد بخش چانگ، عارب خاصخيلي، امير بخش چانگ ۽ ٻيا معززين پڻ موجود هئا. وڌيڪ خبرن ۽ اپڊيٽ لاء فالو ڪريو لاڙ وائيس نيوز.